حاجب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ مدد مدینہ کولدا ما بدرتا بالکنا بلا مدینہ کولدا کولدا زړګي پرشتیا مدینہ کولدا کولدا زړګي هذا عبد الله بن عباس رضی اللہ تعالیٰ عنہ مسجد ما تصفتون دا جنت رضوان مکوا ما تصفتون دا جنت رضوان مکوا ستاد جنتون نازم مدینہ کولدا ستاد جنتون نازم مدینہ کولدا کولدا زړګي پرشتیا مدینہ کولدا کولدا زړګي پرشتیا مدینہ کولدا ما بدرتا